ݙسݨوں ڳئیں، سکھ ملݨوں ڳئے، ساہ چلݨوں ویندن ول آ۔ تئیں ٻاجھ وسیب دے لوک میکوں کتھ جیوݨ ݙیندن ول آ۔ ݙکھ اکھیاں چوں تصویر تیݙی میں کول کھسیندن ول آ۔ ݙکھ صابر نہ ڳئے پتریں موئے میݙی جان کڈھیندن ول آ۔ اور حکم ہا غفار بھائی دا، میں ہک نواں ݙوہڑا لکھی ٻیٹھاں، دعا کرو او سݨا سڳاں۔ جو حالی غرضاں ہوسن یاریاں ہن۔ حالی غرضاں ہوسن یاریاں ہن، اے یاریاں ماریاں ویسن پیاں۔ واہ واہ، واہ واہ۔ جی آ ڳیو، آؤ سئیں بسم اللہ، اے تابعداریاں ویسن پیاں۔ حد پت اعتبار دیاں کل کل قسماں، ہک پل وچ ساریاں ویسن پیاں۔ اتھ پیار ہن صابر مطلب دے، ڳیا مطلب یاریاں ویسن پیاں۔ ویسن پیاں۔ استاد جی، ݙوہڑا ولا پڑھسو۔ مہربانی، اللہ تہاکوں وسدا رکھے۔ حالی غرضاں ہوسن یاریاں ہن، اے یاریاں ماریاں ویسن پیاں۔ جی آ ڳیو، آؤ سئیں بسم اللہ، اے تابعداریاں ویسن پیاں۔ حد پت اعتبار دیاں کل قسماں، ہک پل وچ ساریاں ویسن پیاں۔ اتھ پیار ہن صابر مطلب دے، ڳیا مطلب یاریاں ویسن پیاں۔ واہ، واہ، واہ صاحب۔ اور غفار، ہک پراݨا بند ہے جو ہتھوں رنج ای کہیں ݙینہہ سوچا ہئی، جیڑھی کر ڳئیں وتھ میں مردا ہم۔ متھ میݙے تیݙیاں یاداں ہن، توں ٻئے دی متھ میں مردا ہم۔ متھ میݙے تیݙیاں یاداں ہن، توں ٻئے دی متھ میں مردا ہم۔ چم صابر پیر نہ سڳدا ہم، سک لہندی کتھ میں مردا ہم۔ واہ، واہ، واہ۔ جو وستی کل ݙو ٻال ݙٹھے می، نیر نگاریں نال ݙٹھے می۔ واہ۔ وستی کل ݙو ٻال ݙٹھے می، نیر نگاریں نال ݙٹھے می۔ بیوہ ماء دی کھاݙی نپ تے نکڑے نکڑے لب چلدے ہن، اماں بابا کݙاں ولسی؟ اماں اڄ تاں سچی ݙسیں، پر دے وانگوں کوڑ نہ لاویں۔ اچھا اماں، اے تاں ݙس ہاں، نویں کپڑے کتھوں اندن؟ اینجھے کپڑے کون بݨیندے؟ ساکوں نویں کپڑے ݙے ہاں۔ اچھا کپڑے نہ ݙے اماں، یکدم پیٹ تے ہتھ چا رکھدن، آہدن بکھ توں ہاں گھردا پئے۔ ݙیکھ ہاں ملاں مسجد کیتے کتلا چندہ کٹھا کیتے۔ واہ استاد جی۔ ݙیکھ ہاں ملاں مسجد کیتے کتلا چندہ کٹھا کیتے، ہائے ہائے اساں مسجد ہوندے۔ واہ۔ ساݙا اے ہمسایہ ملاں ساݙے کیتے چندہ گھندا، ول وستی دی مسجد وانگوں اساں ݙاڈھے سوہݨے لڳدے۔ ہائے۔ لوک اساݙے متھڑے چمدا، تیݙے سر دا بھوشݨ ہوندا، ساݙے پیریں جتی ہوندی۔ ہائے۔ اور ٻی ہک ایویں المیاتی نظم ہے، المیہ ہے اڄ دا، جو کل ہک میکوں بندہ ملے اتنا رنے۔ واہ۔ کل ہک میکوں بندہ ملے اتنا رنے، ہاں ݙل پوسی ݙساں جیکر کتنا رنے۔ واہ۔ او میݙی وستی دا ٻڈھڑا چاچا حیدر، میں توں پچھس ݙس ہاں پترا اے کیا تھی ڳئے؟ ساݙے ڄئے وی ساݙے رلے کیوں نئیں ٻہندے؟ ہائے ہائے۔ ڳاوݨ سݨدن ساݙیاں ڳالھیں کیوں نئیں سݨدے؟ واہ واہ، واہ واہ، واہ، شعر ولا پڑھسو استاد جی۔ ݙس ہاں پترا، ساݙے ڄئے وی ساݙے رلے کیوں نئیں ٻہندے؟ ڳاوݨ سݨدن ساݙیاں ڳالھیں کیوں نئیں سݨدے؟ واہ۔ یار پراݨے ساݙو کیوں نئیں اندے؟ واہ۔ ساݙیاں روز وساخاں وسوں کیوں نئیں ہوندیاں؟ لڳدے ساݙے دیس توں کونجاں رسیاں ودین۔ واہ واہ۔ لڳدے ساݙے دیس توں کونجاں رسیاں ودین۔ ہݨ تاں پڑ تے رٹھے ڳیرے کائنی بگلے لبھدن۔ ہائے، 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 ہائے۔ واہ استاد۔ ہݨ تاں پڑ تے رٹھے ڳیرے کائنی بگلے لبھدن۔ ہݨ ٻیریں تے طوطے کائنی ڳالھڑ ہوندن۔ واہ۔ اچھا ݙس ہاں اے وستی دا ملاں کتھوں پڑھ تے آ ڳئے؟ واہ واہ، واہ واہ۔ اچھا ݙس ہاں اے وستی دا ملاں کتھوں پڑھ تے آ ڳئے؟ اے پرلی وستی دا آہدے کافر ہن۔ واہ۔ پرلی وستی دا۔ اے پرلی وستی دا آہدے کافر ہن۔ اوں وستی تاں سارے ساݙے سکے رہندن۔ ساݙیاں وستیاں آپس وچ تاں بھیݨیں ہن۔ ہائے، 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 واہ۔ ساݙیاں وستیاں آپس وچ تاں بھیݨیں ہن۔ کل تاں ݙوہیں بھیݨیں ہکی چلھ تے ہن۔ کل تاں ٻال ݙوہاں دے رلے کھیݙدے ہن۔ لڳدے اے کوئی ٻاہروں دی علت ہے۔ ہائے، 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 ہائے۔ لڳدے اے کوئی ٻاہروں دی علت ہے۔ اور ولا ایویں بند کجھ ݙو ترے، اوندے بعد اجازت۔ غفار جو بھل ونڄݨ دے واسطے کیوں ݙیندیں؟ ہے دل دے وس، میݙے وس کائنی۔ میݙے وس ہوندا میں لا ݙیندا، چلو آپ کوں کس میݙے وس کائنی۔ تیݙا اے وی لاݙ میں من گھندا، مجبور ہاں بس میݙے وس کائنی۔ میں صابر کجھ نہیں کر سڳدا، میکوں کجھ نہ ݙس میݙے وس کائنی۔ واہ۔ ٻیا ہک پراݨا بند ہے جو یا جھوک نہ پٹ یا منت لا، میݙے سر دا سائیں میکوں ماری ونڄ۔ واہ۔ بے خوندا غیر نہ کر مار، اے توں آپݨا ہائیں میکوں ماری ونڄ۔ میکوں سودھے ساہ نہ ساتھ ݙیسن، تیݙے ولدیں تائیں میکوں ماری ونڄ۔ نہ صابر کوڑے لارے لا، تیں ولݨا نئیں میکوں ماری ونڄ۔ واہ۔ تیݙے وس وچ ہا توں نکھڑیا ڳئیں، اڄاں آپݨا میں مختیار نئیں تھیا۔ واہ، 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 واہ۔ تیݙے وس وچ ہا توں نکھڑیا ڳئیں، اڄاں آپݨا میں مختیار نئیں تھیا۔ دل تیݙا خفت بھلایا نئیں، من ٻئے دا پیروکار نئیں تھیا۔ تیݙے بعد وی ݙیکھ متھاجیں کوں، اڄاں ٻئے دا ہتھ درکار نئیں تھیا۔ کائنات گواہ ہے توں بھل ڳئیں، تیݙا صابر ٻئے دا یار نئیں تھیا۔ واہ، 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 استاد جی، واہ۔ چلو، ساریاں غلطیاں بھلدوں، ول ول بݨدوں یار اعتبار ݙیوا۔ واہ۔ چلو، ساریاں غلطیاں بھلداں میں، ول بݨدوں یار اعتبار ݙیوا۔ میکوں روندا چھوڑ کہیں دے سنگ نہ ویسیں پار اعتبار ݙیوا۔ یا تاڑ پچادھ ݙو کلمہ بھر کر مسجد کار اعتبار ݙیوا۔ واہ، واہ، واہ۔ میکوں صابر کوڑی ہا نہ کر، ٻیا ہتھ نہ مار اعتبار ݙیوا۔ واہ، صابر، واہ۔ توں یاد جو آئیں، توں یاد جو آئیں، تیݙیں یادیں وچ کوئی وسدا پل میکوں یاد آ ڳئے۔ ڳل یاد آئے گھیرا ٻاہیں دا، تیݙا ڳل تے ڳل میکوں یاد آ ڳئے۔ رخ نظرے پاک کتاب تیݙا، میݙے ہتھ راحل میکوں یاد آ ڳئے۔ تیݙیں یادیں یاد ݙیوائے صابر، اوہو ویلھا ول میکوں یاد آ ڳئے۔ اڑی سینگی بس کر اوہ ڄاݨے۔ اڑی سینگی بس کر کیا فائدہ، ول گزریاں یاد ݙیواوݨ دا۔ کر یاد نہ ویلھا یاد ݙیوا، اوندا کھلدیں سیج تے آوݨ دا۔ اور کر ترس چڑا کے حال نہ پچھ، او گھنڈ وچ ڳڑ کھسواوݨ دا۔ تھی سڳدی صابر چارہ کر، میݙی بر تھئی جھوک وساوݨ دا۔ واہ، واہ، واہ۔ آخری ݙوہڑا، میں کوشش کریناں اللہ کرے جو یاد ہی آ ونڄے۔ جݙاں بخت رٹھے تاں وقت ولا میݙی رت پی ڳئے، میݙے ہݙ کھا ڳئے۔ واہ، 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 استاد۔ جݙاں بخت رٹھے تاں وقت ولا میݙی رت پی ڳئے، میݙے ہݙ کھا ڳئے۔ کوئی ولدی خیر دی نہیں ولدی، میݙی سونہہ کھا ڳئے، میݙی تݙ کھا ڳئے۔ واہ۔ میݙی ڄبھ تے چپ دے پارھے لا، میݙی دھاں کھا ڳئے، میݙے سݙ کھا ڳئے۔ جݙاں بخت ہا صابر سنگتی ہن، کھل ہاسے وقت مچھر کھا ڳئے۔ واہ، واہ۔ مہربانی سئیں۔ شکریہ دوستو، استاد یاسین صابر صاحب کوں ٻہوں ہی قیمتی ٹائم ݙتے، اللہ مولا انہاں کوں سلامت رکھے۔ دوستو، محنت دے نال ویڈیو بݨدی پئی ہے، ویڈیو کوں شیئر کریسو، سوہݨے سوہݨے کمنٹ کریسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شکریہ۔